وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. ومن دوستان ششمی چیز کہ مردم دین اسلام خارج کنتے ہیں اگر آ چیزا بکا اگر دین اسلام احکام کلاک بزیری دین اسلام لحت احکام کلاک بزیرتے بکن دیتے سرائش ابن دوستان کافر بیتے دین اسلام خارج بھی آکے کلاک زیری دین اسلام احکام آ کافر بیتے. چیا نبی صلی اللہ علیہ وسلم یک سفر یا روگا یا صحابین گو منافق ایگو مگونتا منافق من دوستان کیا گوشک بیتے منافق ہمیشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وحدی ہجرت کو چا مکہ یا اتک مدینہ تو کا کافر تا نچی کتے چھارتے دین اسلام محمد اتکا و مسلمانانی طاقتی ہستینی مدینہ مسلمانی ملکی ما بیائی دین اسلام پتری ما گوشی ما مسلمانی پا دپا بلے دل تو کا اسلام قبول نہ کنی پا ظاہری ہوتی اسلام ظاہر کا بلے دل تو کا تو ای ابران چی ای چیزاں زانے تو زانے مسلمانی نہیں. منافق ہمیشہ گوشک بھی دین اسلام ظاہری کا بلے دل تو کا ہوتی کافر منافق ہمیشہ. نبی صلی اللہ علیہ وسلم مسافر یا سفر یا شو صحابہ گونتا منافق گونتا منافقا وطموتا برکو گوشتے ہیں یہ چیز میں مسلمان تو کا باز بہ گئے ہمیں منافقا وطموتا برکو گوشتے میں قرآن بچارہ قرآن کیا گوشاں صحابہ ہیں گوشانتے ہیں قرآن بزا قرآن وانو کا حافظہ ورسول اللہ گوشتے ہیں شان بچارے گیشتر وروکا ورگ وشش بھی باز ورا او گیشتر دروگ بندہ او بزدلان بزن جنگان تیم باگا جہاد بیتیں بزدلان ایک ہے منافقان وطموتا برکو شرے چی بزن کلاک زیر گیا نا دین اسلام احکام بزن کلاک زیر گیا نبی صلی اللہ علیہ وسلم کلاک زیر گیا صحابہ کلاک زیر گیا گوڑا اللہ سبحانہ وتعالی آیات نازل کتا قل اب اللہ و آیاته و رسوله کنتم تستہزئون لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم. اللہ آیات نازل کتا گوشتے شما چی اللہ ہے و نبی ہے و آئی احکام و آیاتاً سر شما کلاک زیر ہے اللہ فرمائنی تھی شما وتی اسلام چرند کافر بیتگے ہمیں ابران وجہ شما کافر بیتگے چی کلاک زیر گیا دین اسلام احکام ہنے ہنچو محلو گوشتے مولا ورگا بگو ہاں نا گوشتے مولا درستان دروگ گوشتے دروگ باندھا اللہ ہدایت بتانتے گوشتے مولا ورگا بگو جانے گرگا او دروگ باندھگا ہاں گوشتے ٹھاک گا بچہ منی دوستا ای مردم چونا ای چیز چونا اتکا میں کر رہا مسلمان نے ہنچو مگو منافقان کر رہا چی او کافران کر رہا چی چیا اگا مردم وتی عالمان سرا وتی مولائن سرا وتی دینداران سرا اعتبار مکننتے ابزن دین احکام اسلام کجا چیز آننتے اگا وتی عالمان سرا ما اعتبار مکنے کہ میں عالم در دروگ بندہ کہ میں عالم در ٹگا گوڑا ما کجا چی وتی احکام زیرے اشی معنی ہمشی لوٹنتے کہ مردمان چھا وتی عالمان چی دیر بکنا تاکہ وتی دینا مسم جنتے تاکہ وتی دینا چی دیر ببنتے. منی دوستا اگا مردم مولین سر کلاگ زیری ہمیں وسطہ کہ مولا دین اسلام پابندہ قرآن و سنتے اکافری اگا کلاگ زیری منی دوستا ابران دو سے رندہ کھنا تاکہ غلط سمجھک مبمنی ابر اگا مردم مولیانی و دیندارانی سر کلاگ زیری ہمیں واسطہ کہ آوتی قرآن و سنت پابندہ اکافری چیئے اللہ قرآن و سنت نازل کتگن تاکہ ما پابند میں پیشانی لیکن ہنچی مردم ہستے آئیے مثلا لحتی مولین درمیان دشمنی ہستے بلکہ ایک مالی سر میں رتگا دیکھے ابری سر میں رتگا آنی نندی کلاگ زیری ای کفری نہیں جائز نہیں بلے اشیاء کفر گوشک نبی کفر ہمائی گوشک بیتے ما مولین سر کلاگ زیرا مثلا رشے سر ما کلاگ زیرا مولین رشان سر کلاگ زیرا شرع رش کئی سنتے نبی صلی اللہ علیہ وسلم ہے تو بزا نبی سنت سر کلاگ زیر گئے مثلا ما پشک کلاگ زیرا کے پشکش لوگ کے شرع شروال لوگ کے شرع کیا ہمارا گوشتا نبی صلی اللہ علیہ وسلم ہے تو بزا نبی صلی اللہ علیہ وسلم سر کلاگ زیر گئے تو میں سر کلاگ نزیر گئے ہمشی ہم نے دوستان کفر گوشک بیتے ہیں امی چیزاں کفر گوشک بیتے ہیں چیئے تو دین اسلام احکامان سر کلاگ زیر گئے تو مولا جند سر کلاگ نزیر گئے مولا معیار ہمشی کہ دین اسلام پابند ہے
اشیا من دوستن کفر گوشک بھی اشیا کفر گوشک بھی تے مردم دین اسلام خارج بھی